أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭ ۋاقتىڭلار خەيرلىك ۋە بەرىكەتلىك بولسۇن. ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە ناماز ئۇنىڭ ھاياتىغا قانداق تەسىر كۆرسىتىدىغانلىقى ۋە ئۇنىڭغا قانداق ياخشىلىقلارنى نېسىپ قىلىدىغانلىقى ۋە ناماز قىلمىغان ئىنساننىڭ ئاقىۋىتى قانداق يامان بولىدىغانلىقىنى قولۇمدىن كېلىشىچە سىلەرگە بايان قىلىپ ئۆتكەن ئىدىم. ئەمما بۈگۈن شۇ روھىمىزنى تەربىيەلەيدىغان، قارىلارلا ئەمەس، ھەتتا قارى ئەمەس بولغان، بەش ۋاقىت ناماز قىلىدىغان ئىنسانلارنىڭ كۆپىنچىسى بىلىدىغان سۈرىلەرنىڭ بىرى بولغان، روھىمىزنى تەربىيەلەيدىغان، ئۇنىڭدىن شىجائەت ئالىدىغان سۈرىلەرنىڭ بىرى بولغان فىل سۈرىسى ھەققىدە قولۇمدىن كېلىشىچە سىلەرگە بايان قىلىشقا تىرىشىمەن. ئۇنداق بولسا، بۇ فىل سۈرىسى نېمە؟ ھەممىمىز بىلىمىز بۇ فىل سۈرىسىنى. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، ألم يجعل كيدهم في تضليل، وأرسل عليهم طيرا أبابيل. يەنى بۇنىڭ مەناسىنى نۇرغۇنلىرىمىز بىلىمىز بۇنىڭ مەناسىنى. ئەمما بۇنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن ۋەقەلىكنى بىلىشىمىز كېرەك. ۋەقەلىكى نېمە دېگەن ۋاقىتتا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بوۋىسى ئابدۇلمۇتەللىپ زامانىدا شۇ ۋاقىتتىكى يەمەن پادىشاھى مەككىدىكى مولچىلىق ۋە بەرىكەتكە چىدىمايدۇ. كۆز قىزارتىدۇ ۋە دەيدۇكى، مەن ئاشۇنىڭغا ئوخشاش بىر ئۆي ياساپ چىقىمەن، ئاشۇنىڭغا ئوخشاش بىر چېركاۋ ياساپ چىقىمەن، ئىنسانلار ئۇ يەرگە بارمايدۇ، دەپ مۇھتەشەم كۆزلەرنى قاماشتۇرىدىغان بىر چېركاۋ ياساپ چىقىدۇ. ئەمما ھېچبىر ئىنسان يەنە شۇ چېركاۋغا بارمايدۇ. بەلكى بىلەكىس مەنىۋىيىتى بولغان، ھەقىقەت يېرى بولغان ئىبراھىم ئەلەيھىسسالام ياساپ چىققان كەبىگە بارىدۇ. بۇنىڭغا كۆز قىزارتقان ئەبرەھە ئىچىدە پىللەر بولغان ئەڭ كۈچلۈك قوشۇنلار بىلەن، زامانىدىكى ئەڭ كۈچلۈك قوشۇنلار بىلەن كەبىنى يىقىش ئۈچۈن مەككىگە كېلىدۇ، قېرىنداشلار. شۇ ۋاقىتتىكى مەككە خەلقى قارشى تۇرۇشقا تىرىشقان بولسىمۇ، ئەمما كۈچى يەتمەيدۇ. ئەمما ئاللا ئەززە ۋە جەللە ئۆزىنىڭ ئۆيىنى ئابابىل قۇشلىرى بىلەن قوغداپ قالىدۇ، قېرىنداشلار. ئۇنداق بولسا، بۇ سۈرە بىزگە نېمىلەرنى سۆزلەۋاتىدۇ؟ بۇ سۈرىدىن بىز قانداق پايدىلىنىمىز ۋە بىزگە نېمىلەرنى خىتاب قىلىدۇ دېسەك، بۇنى ياخشى بىلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى ئەھۋاللارنى ۋە خىتابلارنى ياخشى بىلىشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا نېمە دېگەنتى؟ دېگەنتىكى، سۈرىنىڭ ئۆزى ئىشارەت قىلغاندەك، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. ئاللا ئەززە ۋە جەللە ئۇ فىل ۋەقەسىدە قانداق قىلدى؟ ئىنسانلار بۇنى كۆرمەمدۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىتاب قىلىش ئارقىلىق ئۇلارغا دېگەنكى، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، بۇ ۋاقىت، بۇ فىل ۋەقەسى ھەممىڭلار بىلىدىغان بۇ ۋەقە تېخى يېقىن زاماندا بولدى. ئۆز قولۇڭلار بىلەن ياساپ چىققان بۇتلىرىڭلار توسۇپ قالالمىدى شۇ ۋاقىتتا. سىلەرمۇ توسۇپ قالالمىدىڭلار. بىلەكىس كىم توسۇپ قالدى؟ ئاللا ئەززە ۋە جەللە توسۇپ قالدى. مۇشۇنىڭغا رەغمەن يەنە سىلەر ئاللا ئەززە ۋە جەللىگە ئىمان كەلتۈرمەمسىلەر؟ دەپ خىتاب قىلىدۇ. ئۇنداق بولسا پەقەت مۇشۇ مەنانىلا ئىپادىلەمدۇ؟ دەپ ئۆتكىنىمىزدەك، قېرىنداشلار، قۇرئانى كەرىمنىڭكى لەپزلىرى خاس بىر لەپىز ئىپادىلىسىمۇ، ئەمما بۇنىڭ مەنالىرى ئام دەپ بىلىمىز. چۈنكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا قىيامەتقىچىلىك پۈتۈن مۇسۇلمانلارغا خىتاب قىلغان بىر قۇرئانى كەرىم. ئۇنداق بولسا بىز بۈگۈنكى كۈنىمىزدە بۇ ئايەتلەردىن نېمىلەرنى ھېس قىلىمىز؟ بىرىنچى بولۇپ قېرىنداشلار، ھېس قىلىمىزكى، ھەر قانداق كۈچ، كۈچى قانداق بولۇپ كەتسە بولسۇن، ئۇ كۈچ ئەگەر ھەقنى ئەمەس، ناھەقچىلىقنى، باشقىلارنىڭ مېلىنى ئوغرىلاشنى مەقسەت قىلسا، بۇ كۈچ ۋەيران بولىدۇ. ئاللا ئەززە ۋە جەللە بۇ كۈچنى ۋەيران قىلىدۇ دەپ بىلىدۇ. ئۇنداق بولسا، ئىككىنچى بولۇپ دەيدۇكى، ئەي مۇسۇلمانلار، ئەگەر ئاللا ئەززە ۋە جەللە خالىسا، ئۆزىنىڭ ئۆيىنى ئۆزى قوغداپ قالالايدۇ. سىلەرگە ئېھتىياج يوق. بىلئەكس، سىلەرنىڭ ئاللا ئەززە ۋە جەللىگە ئېھتىياجىڭلار بار دەيدۇ. يەنى ئاللا ئەززە ۋە جەللە ئۆزىنىڭ قۇدرىتىنى بىزگە كۆرسىتىۋاتىدۇ، قېرىنداشلار. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە نېمە دەيدۇ بۇ سۈرە بىزگە؟ دەيدۇكى بۇ سۈرە، بۇنىڭ ئىسمى ئەبرەھە بولسۇن، بۇنىڭ ئىسمى خىتاي بولسۇن ۋە بۇنىڭ ئىسمى باشقا جاھانگىر نېمە بولسا بولسۇن، ئەي كۈچلەر، سىلەرنىڭ ئاقىۋىتىڭلار جەھەننەم بولىدۇ، سىلەرنىڭ يولۇڭلار ئازغۇنلۇق بولىدۇ دەپ شۇنداق دەيدۇ. يەنى پۈتكۈل ئىنسانلىققا دەيدۇكى، ئاللا ئەززە ۋە جەللە بۇ سۈرە ئارقىلىق بۇلارنىڭ يولىدىن كەتكەنلەر، خاتا يولدىن كەتكەنلەر، زالالەتنىڭ يولىدىن كەتكەنلەر، ھالاكەتنىڭ يولىدىن كەتكەنلەر دېگەنلىكنى ئىپادىلەيدۇ. ئانداق بولسا قېرىنداشلار، شۇنداق تەسەۋۋۇر قىلىپ باقايلى. بىر ئىنسان نامازىدا بۇ سۈرەنىڭ بۇ مەناسىنى بىلگەن ھالدا ئوقۇپ، ئۇ ئادەم نامازنى پۈتتۈرۈپ، تۈگىتىپ، مەسچىتتە نامازنى تۈگىتىپ، تېشىغا چىقسا، بىر كۈچنىڭ ئالدىدا ئېگىلىپ قالامدۇ؟ بىر مال-دۇنيانىڭ ئالدىدا ئېگىلىپ قالامدۇ؟ يوقىلىپ كېتىدىغان، زائىل، فانىي بولغان مال-دۇنيانىڭ ئالدىدا ئېگىلىپ قالامدۇ؟ ۋە ياكى بۇ ئادەمنىڭ ئىسمى سىياسەتچى بولسۇن، بۇ ئادەمنىڭ ئىسمى دۆلەت ئەربابى بولسۇن، بۇنىڭ ئىسمى ئوقۇغۇچى بولسۇن. يەنى بۇ ئادەم بىر ناھەقچىلىقنىڭ ئالدىدا جىم تۇرامدۇ؟ يەنى زالىم كۈچنىڭ ئالدىدا بويۇن ئېگەمدۇ؟ ئەلۋەتتە بويۇن ئەگمەيدۇ. قانداقمۇ بويۇن ئەگسۇن؟ چۈنكى ئۇ ئاللانىڭ قۇدرىتىنى ھېس قىلدى. ئاللانىڭكى پۈتۈن مۇسۇلمانلارغا خىتاب قىلغان، پۈتۈن مۇسۇلمانلارغا خىتاب قىلغان شوئارنى ھېس قىلدى قەلبىدە. بۇ سەۋەبلىك، ھۆرمەتلىك قېرىنداشلار، فىل سۈرىسى بىزگە دەيدۇكى، ئەي شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلار، سىلەر ھەرگىز كۆڭلۈڭلارنى يېرىم قىلماڭلار. سىلەرگە خۇش بېشارەت بار. ئىنشائاللا، سىلەرنى ئاللا ئۆزى قۇتقۇزىدۇ، دەپ شۇنداق دەيدۇ، قېرىنداشلار. بۇ سەۋەبلىك ھەر بىرىمىزگە پايدىلىق بولسۇن ۋە بۇ نۇقتىلارغا دىققەت قىلمىغان قېرىنداشلىرىمغا بىر ئەسكەرتىش بولسۇن بابىدىن بۇ ۋىدېئونى ئالدىم. ئاللا ئەززە ۋە جەللە دېگەنلىرىمنى ئۆزەمدە، ئۇنىڭدىن كېيىن قېرىنداشلىرىمغا تەسىرى بولۇشىنى ئارزۇ قىلىمەن. ئاللا ھەر ۋاقتىڭلار خەيرلىك ۋە بەرىكەتلىك بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.